وڃڻ جو ڏک ٿيندو. يار ڏک. السلام عليڪم. وعليڪم سلام. ڪهڙا حال ٿي خوش آ؟ خير خير. ٻيو خير؟ الله جو شڪر آ. ڏي خبر دڪان کوليو ٿي ڇا؟ سائين باقاعده دڪان کوليو آ دعا کپي توهان جي هي ڏسو نه ٿا. هي تنهنجو آ يا تنهنجي پيء جو آ؟ سائين هي منهنجو پنهنجو آ پيء جا هر شي ڀلا پنهنجو پيء ڪندو ڇا پاڻ به ته ڪيون نه ڪجهه. ٿيندو آ نه تو اوتو جائي گذاري ويو ويچارو ٻيو سودو سڀ اٿئي نه. سودو سائين هر شي رکي اٿم ۽ معنيٰ ڪاڏي وڃڻ جي ضرورت ئي نه اٿئي. واه واه هاڻي ائين ڪر ها. مان کي اهو تيل ته ڏي. تيل ڪهڙو مٿي هڻڻ وارو يا پچائڻ وارو؟ پچائڻ وارو بيوقوف يڪدم مثال اهڙا ڪهڙو تيل پچائڻ وارو گيهه جيڪو هوندو آ. هو يار تنهنجو هاء ٿي ويو؟ ها ڀاء هي هي ائٽم ٿي ويو نه هاڻي اٽو ڏي 5 ڪلو پر چڪي وارو ڏي. هو سهڻا سائين مٺا ماڻهو هي ٿي ويو اوڪي ٺيڪ آ ٺيڪ آ هاڻي ٻڌ اري پري ٿي هڪڙو منٽ سودو مان کڻان ٿو هلي بي بابا اهو ائين ڪر هي پنهنجو هي به ڏي چڍيون به ڏي ٻارن جا. پيمپر آهن ڄٽ پيمپر جي چڍي ڏي. اسان کي ڪهڙو خبر اسان شهر ۾ نوان آهيون ڀا. اسان کي ته ٻار کي چڍي ڪري ڏٺو آهي اهو. اهي ڏي بس سڄو ڊٻو ڏي سڄو ڪڍ ها. ايڏا ٻار اٿو يا؟ پيا هجي نه مهيني جو سودو اٿو. گهڻا آهن هن ۾؟ تون رک پوء ڳڻيون ٿا هل. هي ٿي ويو؟ ها ٻيو؟ آئون سائين کي چوان پنهنجو هڪ سيون جو ڊٻو ڏي. سين جو ڊٻو؟ هائو. غريب آهيون ڇا سڃا ٽرڙ اسان پاڻ کاڌي پيتي گهراڻي جا آهيون ڪي خبر پئي ماڻهن کي ته هتي شهر ۾ رهون ٿا ڪي. بابا هي سين جو ڊٻو به ٿي وئي. ٺيڪ آ ڪجهه پيمپر پاڻ پائينداسين ڪجهه ٻارن ننڍڙن کي پارائينداسين. ٻڌائيندو وڃو ٻارن کي. اڇا ائين ڪر هو ڏي اهي هي ڪڍي ڏي پائونڊر ڪڍي ڏي. پائونڊر ڪڍي ڏيانء. اهو پيو آ نه سامهون اهو اهو شيمپو شيمپو. شيمپو چئو نه ها پائونڊر وري ڪاڏو. اسان کي ڪهڙي خبر اسان زندگي تيل هنياسين اسان کي هل هي ڏي اهي هي جيڪي پيا آهن. خبر اٿئي ڇا آهن هي. ڇا آهن هي هو ها اهي جيڪي به آهن ٻار کائيندا مڙئي ڪچا سچا. ها رک هي ٻيو. ٻيو هي به ڏئي ڇڏ سون جو الائي ڇا. بابا سون جو نه آهي کائڻ جي شيء آهي ٻارن جي سون جو آهي. ها ٺيڪ آهي اهو ڊٻو رک اهو. ڊٻو؟ ها ها. کڻي آ ته سائين ڳار پئي ڪجهه نڪتل آهن هن مان. ڇڏ تون ڇڏ هي به رک هتي. هي به رکجي. هي ڇا آهن؟ ڪيڪ آ رک هتي. هي سڀ ڌوڙ شيء رک جيڪو به آهي رک هتي. صحيح آ. بابا هي ڇا سامان ٻڌاء نه توکي ڇا کپي سڀ رکرائيندو ٿو وڃين. هي معنيٰ پنهنجو. هڪڙو منٽ هڪڙو منٽ. صحيح آهن نه گهڻو ٿيو حساب ڪر. تنهنجو پيار ۾ اسان جو دل پريشان ٿيو آ و سائين. ها سائين 1620 ٿي آئي. 1620 ها هي سڄي جا. ها سامان اصلي آ نه. اصلي آ ڪو ڇا هي ڪو توکي ڇا ٿو لڳي هي ڏسين ٿو بن بن هي چڪيء جو اٽو اٿئي. مان کي نقلي نه ڏجانء مان پوء ٻڌايائين ٿو مان رپورٽ ڪندومانء. ناهيان رکندو نقلي شيء سڄي پاڙي کي خبر آهي سڄو ڪالوني هتان وٺندي آ. 1620 20. ٺيڪ آ هاڻي هي رک مان مهيني کان پوء ايندومانء هي سودو کڻندومانء اچي ڪري ٺيڪ آ. خدا جي ڳار پئي پوء هن مهل ڇو ٿو ڪڍرائين پيو. مان چيڪ ڪيان پيو ته سامان اصلي ته آهي نه تو وٽ آهي ته سهي نه جيڪڏهن مان وٺان ته. وٺ نه هن مهل هي ڪڍرايو ته هاڻي وري مهيني کان پوء ايندين. مان پگهار ملندو پوء ايندومانء نه باقي هاڻي پوء ضرورت ناهي جو مان هرو ڀرو کڻي وڃان. پوء هي ڇو محنت ڪرائي اٿئي مون کان. ڇو وڙهندين ڇا گراهڪ سان. گراهڪ آهين تون. باقي ڇا آهيان مان. هي سامان ڪڍرائي چيو ته مهيني کان پوء ايندوسانء. ها. هيڏو هي محنت ڪرائي ٿي هرو ڀرو هل نڪر هاڻي ٽائيم ضايع ڇا ڌڪا ڇو ٿو ڏين؟ ڌڪا ڇو ٿو ڏين ڇا هي سامان ڪڍڻ تي بيوقوف آهين هتي گراهڪ ڦيٽائيندين ڇا تون؟ ها يار گراهڪ ڦيٽائيندو. منهنجي مرضي آ مان وٺان نه وٺان نه مان مهينو کان پوء وٺان يا اڄ وٺان يا سڀاڻي وٺان. پوء هي ڪڍرايو ڇو اٿئي گار پوء هيڏو سامان. مان چيڪ ڪيان ٿو ته اصلي آ نقلي آ. چيڪ ڪيان ٿو ڇڏ بس پري ٿي. رک رک ڇا جو سڃان تو جهڙا اسان خريد ڪيون دڪان سميت سڃان. بيوقوف هي دڪان کوليندو شهر ۾ هي پوء هلائيندو گراهڪن سان ائين ڳالهائبو آهي. پيپرن کي چڍيون ڏي. پيپرن ڇا جا پنجيون اسان جو نه پائيندا آهيون ڇا هي ڄڻ اسان نه پائيندا آهيون هي هي اسان جو ٻار پائيندا آهن سڀئي. ماسڪ ناهي پائيندا آهيون پري ٿي. ماسڪ ناهي چريا ڪنهن جا جا. ابا هل هاڻي هل. هل هاڻي هل. تون به هل هل هاڻي هلاء دڪان وڃي گراهڪ جي مرضي وٺي نه وٺ نه وٺندومانء هل. ڪير آن؟ ڪير آن؟ مين کي ڏس ڪير آن؟ خدن نالو مان جو. چئي ڪي ڇا جو پيڙي ڪڍي ٿو تون خدن جا پٽ چئي ٿو. ڪيائين خوار هتي شهر ۾ ويهي ڪري. سامان وٺو نه ٿا ٽائيم ڇو ٿا ضايع ڪيو ڀائو. سامان وٺو نه ٿا هاڻي اگهو ڇيڙو منهن ۾. سامان وٺو نه ٿا مان جي مرضي مان مهيني کان پوء کڻندم نه. الله مهيني کان پوء اچ هيري ڏس. مهيني کان پوء اچجان نه. ٺيڪ آ هاڻي ٻانهون ٻڌي ٿي خير آ هل. گهرايون صبح ساڻ مغز ۾ پيو لڳن. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.